ورلری کدربانا جبریل ما او بل نبی سرور درا سرا درخیجو قدردانا ماشاءاللہ درخیجو قدردانا مکی مدنی ہاشمی دل بر درا سرا وی پا حکم دا مولا و مبتہا مقام دتلے واپس پلار دا مسجد اقصای مراغلے دی امر دا سبحانا دی امر دا سبحانا یوازی نیمز خیر البشر درا سرا ورلری کدربانا ورلری کدربانا جبریل ما او بل نبی سرور درا سرا اے داخل چه هاشمی نبی پا مسجد اقصا شو پی فضل دباری شو امام الانبیاء شو افضل دی دہر چانا افضل دی دہر چانا سردار دا مرسلان و معتبر درا سرا ورلری کدربانا ورلری کدربانا جبریل ما او بل نبی سرور درا سرا آدم یونس یوسف عیسیٰ ہارون موسیٰ ببینی کعبہ بیت المعمور کی ابراہیم ابا ببینی آدم یونس یوسف عیسیٰ ہارون موسیٰ ببینی کعبہ بیت المعمور کی ابراہیم ابا ببینی قصہ اور زمانہ قصہ اور زمانہ غم خوار نہ امتیانو پیغمبر درا سرا سوک پا جواب نہ کئی ورلری کدربانا ورلری کدربانا جبریل ما او بل نبی سرور درا سرا جبریل علیہ السلام فرمائی شمپات بدرزا پمنتہا دا ملکوتا تجویز بین اور پاس کوی مولا دا جبروتا وی شمپات بدرزا پمنتہا دا ملکوتا تجویز بین اور پاس کوی مولا دا جبروتا جدا بشی زمانہ جدا بشی زمانہ تر دجد تہذیب دا فلک نور درا سرا ورلری کدربانا آخری جملہ لبید میں تخلص سبحان اللہ دمینی جملے دی آخری جملے دی وی لبید میں تخلص نم عبداللہ دی دنو خار چالے چخونور کو اب پدی شیر سبحان اللہ خامخاوی لبید تخلص نم عبداللہ دی دنو خار کڑو جوڑی دا حضرت نعت پا وزن مزیدارا وی لبید میں تخلص نم عبداللہ لقب رئیس رجوڑ دا حضرت نعت فخا وزن نفیسا زیور ملا دہانا زیور ملا دہانا عاشق پاپیز سیزما مجمر درا سرا نات اورد نات خوانا
आखिरी ज़ल क़दमिन आवाज़ नात औरद नात ख्वाना नात औरद नात ख्वाना दा फजल दा अल्लाह गनी अकबर देरा सरा वरलरी कदरबाना वरलरी कदरबाना जिब्रील माउबल नबी सरवर देरा सरा आखिरी दयाव दो नारू जवाब रा कई नारे तकबीर सर बयाउला सुचतवई खत्म नबुव्वत जिंदाबाद सरबा दोड़ा सुना उचतवई नारे तकबीर यौला सुचत कई नारे तकबीर ताजदारे खत्म नबुव्वत दज़र आवाज ताजदारे खत्म नबुव्वत जिंदाबाद जिंदाबाद दो ज़रा ताजदारे खत्म नबुव्वत दो ज़रा ताजदारे खत्म नबुव्वत ताजदारे मदीना जिंदाबाद ताजदारे मदीना जिंदाबाद।